گرم بنایو قبرستان گرم چو سکون رومت قرار رومت گرم من چو موبایلی اوت چلن دو حس راتس گرس من چو ایل سی ڈی اوت چلن دو حس راتس گرن من چو اللہ تعالی بچین گیب تھی اوت چلن دو حس راتس کشنس منز بیٹ دہ باز یو تام نہ پانچن دہن ہمساین ہن گیبت کرن تو تام بد تی شیر نہ یہ گرواجی توتام شیر نہ بد تی کین توتام شیر بھی نہ یوتام نہ پانچن دہن ہن گیبت کرو تو تی اما امے کور پاش مکانس ام کتین پانچ پاشے کور مکانس دپن بچس شس سکیورٹی تی دپن بچس شس بائک تی اما یہ کت این دکان تے بناون یہ کت ان مشکوک حالات گیبت چگن وناونی زیوت گوسو کھن بیاک گوسو کھنی بیوت گوسو کھن بیاک گوسو کھنی زیوت گوسو گرا پیدا کناون بیاک گوسو کناون پانچن دہن گیبت کرن کچن سندر بتی کھون اوڑ گنٹ لگن توت دہن پندہن عزت دستار وال عزت دستار پتھر پہناون میٹنگن اندر بے سندس عزت لوڑ پار اجتماعن اندر بے سندس عزت لوڑ پار پنن پنن گھرن اندر بے سندس عزت لوڑ پار اور بے شتاوا اش امتی مسجد تہ روز نہ محفوظ محل تہ روز نہ محفوظ اور سان گھر تہ روز نہ محفوظ یت گھرن من تلاوت اس کرن یت ذکر و اذکار اس کرن یت جے نماز اس بچھاون یت نفل اس پڑھن یت اکس انسان سنت اس ادا کرن اوے گھر بنیو ونکنس گیبتک اڑ بے حیائی ہند اڑ بے شرمی ہند اڑ